On est à 45. Donc, maintenant, elle est un peu عالية شوية. Donc, on s'est donné شوية l'effet taha. Bien sûr, qui trouve comme un dessin, l'intouma, le projet intouma les jours. Donc, les objets à la belle qu'on dit, les hauteurs taha, qu'on nous savoir de. Et on fait en plus. بعد راح نجيب بون لو بلان هذا نقدر بون نكتب ليه الدون ديتيل هنا راني سي بون نحكم لو روبير تاعي سي لو فوتوي ونبدا نخدم عندي لو تابي سكو جو في فير جو بلاسي لو تابي تاعي بون عندكم دو ميثود اوسي فو بوفي كومونسي من بروميي بلان وتروحوا للوراء ولا ترجعوا من اللوراء وتجيو كل واحد زي ما يحب يخدم كل واحد زي ما يحب يدير هنا باسكو لو روبير تاعي لي فوتو نمشي بيهم نقدر نخدم لو روبير تاعي لي بلون ونرجع بيهم كيف كيف واحد ما يسمي